اے ماشاءاللہ سنگاپور ءِ سیوریج ہے، شاباش۔ تو شرم بکنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما نے دا خدا احمد واڑ، کماڑی واڑا، ادا سورک کے گروڑ کشا بالکل اشتاتا۔ ادا آپ بجائے کہ اور آپ مئے میتگانی گلیانی دربیاں برو ہاں۔ اے مینول ایش ظاہر پیش در مینول کم۔ ادا بارے کجے کجے آپ ہمدا در ہے، پدا ادا مردمانی گلی لوگ آنا متاثر کے گراؤنڈ پدا رو۔ اے ماشاءاللہ سنگاپور ءِ سیوریج ہے، شاباش۔ تو شرم بکنے۔ باقی پدا گوشی ما گراؤنڈ انچو بہترین سیورک دل گراؤنڈ بنانے، سنگاپور ءِ گراؤنڈ بار دے نے۔ ایشی تو بار دے وڑا مردمانی سرا بمباری بکن۔ سیوریج نے، آپ نے، 5 منٹ ایو طوفانی اور وہ نیا۔ اے 5 منٹ اللہ رحمت ہے، ایشی چہ مردم زحمت بیگا ہے۔ اللہ قصور نہیں، دزانی قصور ہے۔ کہ 5 منٹ خدا تعالی طرفا چہ رحمت کہتے، ہچ طوفانی اور نہیں، ہچ طوفانی اور نہیں۔ ایشانی دا نظام ہے۔ خرابی وجہ چہ بند مینول یک روچ نہ بنائیتگا، صاف نہ کتگا۔ اش شش روچ الرٹ جاری کنگا، الرٹ، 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 الرٹ۔ جنا سے بیلچہ گون نہیں۔ آپ اے مینولانی گٹر حالش ہیں۔ گراؤنڈ مرد ریک مان کنگا۔ آج مولا مجھ موڑا موڑا اودا مینول پرشتا۔ اودا آپ نہ، اودا آپ آئے گے، نہ ادے آپ رو۔ یک کسان بیلچہ گون انت۔ مردم چے بکنہ، اے ترقی۔ مردم وت بیلچہ سے ہمیں کہ ویڈیو بنا میں وتارا بیلچہ گون ہے۔